او ݙیکھ، او ݙیکھ۔ السلام علیکم، سدا سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ہاں عرفان وارون۔ اے میݙے نال آیا کھڑے سردار ملک ناصر موجی۔ اے یوٹیوبر ہے، ٹک ٹاکر ہے، تے فیس بک پیج وی ہے انہاں دا۔ اے کیا کریندے کھڑے؟ اے تلی ݙے، تلی۔ تل جیکوں آہدے سے تلی۔ اے اوندا تھریشر ہے، او آیا کھڑے تے او تل بھیجدے پئے ملک شعیب فوجی صاحب دے۔ کیونکہ تھریشر دی آواز ہوندی ہے میرے کول۔ اے ݙیکھو، سارے آسن۔ ہک ملک شعیب دا چھوٹا چھوٹا پتر ہے، او آہدے آوے۔ آہا۔ کیا ہے؟ اے سارے مزدور لڳے کھڑے ہن۔ کیا نام ہے ملک شعیب فوجی دا بھݨیجا؟ اے ݙیکھ لو جی، اے جو ہے تے، اے ݙیکھا، ݙیکھا، اتے تلے مرے نا، آہا، اے ݙیکھو جی، چاچا ماجد خان صاحب، 26 دے مال وچ نکلدا پئے۔ تہاکوں اڄ کہندے ہیں، سنگت دیہات دے نظارے، دیہات دے۔ خان اسلم خان سنجرانی صاحب ہے سئیں۔ اے تھریشر کوں گھندے ہیں، نہیں ایویں؟ اچھا۔ تلے دا کٹا چیندے۔ اچھا، تلے دا تساں کٹا چیسو؟ ہاں۔ اچھا۔ اے عبدالستار صاحب کھڑے نے، اے وی تلے دے منیجر ہن۔ منیجر۔ اے کاروبار ہی او تلے دا کرے، تھریشر والا کاکا او سامݨے کھڑے۔ اے تھریشر کھلے تے تل لڳاوݨ ڳئے نے، جیئں جیئں کماوݨا ہوئے، ملک شعیب نال رابطہ کر سڳدے۔ ملک شعیب دے گھر تھریشر والے چھڑوا ݙیسے۔ کیندے پئے وے؟ ناں ہے ملک شعیب۔ لیکن اڄ دے کسانیں آلی کار کم کرݨے پئے، آپ جو شاید ہی ہونے ݙیکھو۔ ملک زبیر ہے، اے ݙیکھو، اے سنگت، اے تل ݙیکھا کٹھا تھیا پئے، اے وی ہوندے وچ ویسے تے کہیں سے۔ میں ایں ٻانہہ کوں کیتی کھڑا تاں ٻانہہ میݙی تھک ڳئی، سو میں ٻانہہ ݙیکھاں، اے سائیڈ تے کیمرہ ݙیکھاں، ایں چا کیتے سامݨے وانگے تھوڑی دیر ݙیکھاں، ٻانہہ کوں ݙیکھاں۔ صحیح مل وڑے۔ او ملک ناصر کھڑے، میکوں سݙیندا کھڑے کہ آ۔ او ݙیکھ، او ݙیکھ۔ سنگت تہاکوں اے تھریشر ݙکھیندے پئے ہیں جو کیویں اے تھریشر ݙیکھو، اے کم کیویں کریندی ہے۔ ݙیکھو، اے اݙو ݙیکھا، ایہو سٹیندے کھڑے تلی وغیرہ، اے ترپال اے نال کر رہے ہن، ایہو چا تے وچ سٹیسن تے ولا اوندا ایہو نکلسے۔ اݙو ݙیکھو۔ پروں ولے آنا، پروں میں۔ اے سارے سی کم کرݨ والے ماشاءاللہ ݙیکھاں، اے ہمت کیتی کھڑے ہن۔ ݙیکھو، اے تلی نکلدی پئی ہے۔ السلام علیکم، تلی ہے، تلی۔ اے تو پہلے نہ مارے تھے، پہلے کھوہ مارے تھے، اے کھوہ، پہلے کھوہ۔ ݙیہدے پئے وے، تلی دی جگہ، اے جگہ دسی وغیرہ، جیندی وجہ کول میݙا جگہ آواز ٻاہندی ویندی ہے۔ میݙے سائیڈ تے ݙیہدے پئے ہو، اے چاولیں دی کاشت ہے، جیکوں دھان وغیرہ وی آکھیا ونڄیندے۔ اے او کاشت تھئی کھڑی ہے، ہوندے بیک سائیڈ تے ہے ݙیکھا اپݨا کمند وغیرہ۔ تے اے سامݨے امباں دے درخت وغیرہ، جتھاں کرے پہے تے چارپائی پئی ہے، کہیں کر ٻیٹھے رہندے ہن تے اے تلی پئی رہندی ہے۔ ویڈیو وی ݙٹھا کرو، لائک we کیتا کرو، تے چینل کوں سبسکرائب وی کریسو۔ ݙیکھو۔ تقریباً اٹھ چھوہر تھک پن، چھوہر ویندے پن پاݨی پیوݨ۔ بس اچھی ہوندی ہے زیادہ جو میں زیادہ ویڈیو وچ آواں۔ مگر سی حال احوال لو۔ حال احوال۔ پر تھک پیاں۔ سارے تھک ترٹ تے ہݨ اتھاں کر کھٹ تے آئے ٻیٹھن۔ ٻیٹھے مکئی ٻیٹھے نہیں ہے نا یہ بات۔ تے اے سامان جو ہوئے پیا لی۔ سامان اے چھاݨا لڳدی تے سر۔ اچھا، چھاݨا کیا ہوندے؟ چھاݨا سی اے ہوندے کہ صاف تھی ونڄے بالکل۔ اچھا۔ ہاں۔ اے جیڑھا اے مݙی ٻاہر۔ اے بٹھے واسطے کتوں نہیں کھاوے۔ ایندے وچ مال کائنی؟ پچھا کائنی، بالکل صاف۔ اچھا، تے ایہو استاد ہے، آہدا ٻیٹھے اے ہݨ بڑ تے تیار تھی ڳئے تے اے چھوہر ہی سو، میں آکھیا تھک تے آئے ٻیٹھن، ولا ویسن ڈیوٹی لاوݨ، لیکن اے سارے ہݨ کما تے آئے ٻیٹھن۔ میݙے زیادہ ہی ملیر دی ݙیکھاں ہمت ہے یار۔ میں تاں روز ویندا ہوٹل تے، ایہو میݙا رستہ ہے۔ اتے سختی کیویں آئی ہے، ݙیکھو۔ او ݙیکھو سی، اے تھریشر آپے ہݨ چلدا کھڑے، ٹریکٹر وی ہݨ استاد آہدا ٻیٹھے بند کر۔ آپ تھکا ٻیٹھے، اٹھی تے نہیں ویندا جو بند کر۔ ٻنہیں کوں آہدے جو تسوں بند کر۔ اے بھنا ویندے وے ݙیکھو۔ اچھا سی، اساݙا اے ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے، اے ملک ناصر صاحب وی ساݙے ملیر صاحب وی کھڑے ہن۔ نامرادا ہوں ݙیہاڑے لیندے آتے جنہاں دے بیری اے سی، ہݨ تاں ݙاڑھی آ ڳئی، کیا تھی ڳیا؟ کوئی مسئلہ نہیں۔ اچھا سئیں، اے ساݙے پیار محبت ہوندی رہندی ہے ملیریں دی۔ ساݙا مقصد اے ہے جو ݙیکھاں اساں دیہات دے نظارے تاں او ݙکھاوݨ دی اے چس آندی ہے کہ ݙیکھاں جیڑھے دیہاتی لوگ ہیسے نا، او ایں شے کوں ݙیکھسن تے انجوائے کریسن، خصوصاً جیڑھے ٻاہر رہندے پئے، سعودیہ، دبئی، مسقط، عمان، جیڑھے ٻئے ٻئے کنٹریز دے وچ رہندے تے خصوصاً پاکستان وچ وی رہندے، ٻنہیں ٻنہیں شہریں وچ رہندے، ساݙے ڄاݨݨ والے ہوندے، او ساݙا ویڈیو ݙیکھ تے انجوائے کریندے، کیونکہ انہیں کوں اپݨا دیہات نظر آوندے، اپݨا علاقہ نظر آوندے، اپݨا کلچر نظر آوندے۔ اے ݙیکھ لو۔ پروں باغ شاغ ݙکھاؤ۔ اے ݙیکھو، اے سارے ہݨ کم کر تے تھک شک تے ٻیٹھن۔ اے پروں کافی سارے پنج ست بندے او وی ٻیٹھن۔ انہاں دی ہمت ہے سئیں گرمی دے وچ۔ ݙیکھو، میں تاں 5 منٹ آکھݨا الاݨا تے میکوں اتنا گرمی پسینہ آ ڳئے، لیکن اے تاں سویر دے شروع تھئے کھڑن تے ݙیکھاں کم کریندے رہین۔ Okay, bye.